السلام علیکم دوستو، امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ہوسو اور خیریت نال ہوسو۔ اج اساں بال کٹانے تے آئے اور ہیئر کٹ کرانے تے آئے۔ پچھے بھائی ہور لگے، او بھائی ہور جیہڑے نا پب جی کھیلنے پے۔ تے اساں انہاں کول آئے آں عادل شاپ تے خادم آباد وچ۔ اے بھائی ہور وی جیہڑا نا تے ہیئر کٹ کراساں اور خط کراساں۔ تے اے شاپ جیہڑی ہے خادم آباد وچ ہے۔ تے ولی ہوراں نی دکاناں نے پار سامنے۔ تے او بھائی ہور تکی سکنے مصروف ہوئے ہوئے پب جی وچ، بندے مارو مار لگے ہوئے۔ انہاں نے چینل سبسکرائب کرو تے انہاں نے چنگی چنگی ویڈیو اچھا کر سکے۔ چینل سبسکرائب کرو تے لنک شیئر کرو۔ لنک شیئر کرو، لائک شائک دیا کرو۔ نہیں، اتنا کوئی اتنا پتہ۔ یار، میں مڑے نہیں تکی، اس نے براؤن لگا۔ بھائی جی، تو خط کرانا ہے۔ ساڑے انڈیا تو بھی آئی ہوئی کوئی۔ آہو، سارے آنے ہیں، یہ جے جیسے صاف کرنے ہیں۔ جیڑا کمپیوٹر پر لگسی نا۔ ایڈیٹنگ ہوئی جاسی۔ اے خط کرانے تو بعد جیڑا ہے، بال کٹانے تو بعد نا ولاگ ہے۔ جنا بہت مصروف ہویا گیماں وچ۔ جی ہاں جی۔ میں آیا ساں۔ ولیے کول پچھی نا، چھوڑو۔ بندے 10 ہے نا جی، اے ہے جی، او ہے جی۔ ولیے کول پچھی نا۔ بندے بھی آ گئے، کسے نے نہیں پچھتا۔ میں آنا سا کراں۔ لیٹ ہو جانا۔ آیا ہے نا، ولیے کول پچھی نا۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو۔ تو آنا سا ذرا استاد مڑی ہے، مڑی ہے نا۔ کدوں جمعے؟ جمعراتی۔ چینل کی زیادہ سے زیادہ سپورٹ کرو اور سبسکرائب کرو اور لنک شیئر کرو۔ مزید اچھی اچھی ویڈیو میں اپنے یوٹیوب چینل پر لاساں۔ تساں بھیناں بھراواں نی سپورٹ چاہیے۔ تکی سکنے اساں بال بھی کٹائیے ہیں اور خط بھی کرائیے ہیں، اس نا بھی ولاگ بنایا۔ اور تساں کی ہن نماز پڑھساں، نماز پڑھنے تو بعد تساں کی باہر نا تھوڑا ویو کراساں کہ بارش نا موڈ دوبارہ پھر بنتا ہوا اج۔ اج دوبارہ بارش ہوسی اور اس نا بھی تساں کی ویو کراساں۔